باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجهم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله ما خوب هستیم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنا خوبن. خوش می‌گذرد؟ بله بله خوش می‌گذرد. خیلی خوب. دوستان انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما هم انشاءالله چنین. سلامت باشید. خب دوستان زنده باشید. بله تحسین فاطمه سلام، شما خوب هستی؟ علیکم السلام. من خوب هستم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنا خوبن. شما بفرمایید هوا چطوره؟ هوا خیلی گرمه. هوا گرم شد دوباره؟ بله هوا دوباره گرم شد؟ بله آقا دوباره گرم شد. اینجا هم امروز هوا خیلی گرمه. هوا آفتابیه. هوا اینجا امروز خیلی بله اینجا هم آفتابی. خب شما نهار چه خوردی امروز؟ من امروز نهار بریانی خوردم. بگید پشت مثلا من چند روزه پشت سر هم بریانی میخورم. بله پشت سر هم یعنی یعنی روز. دوستان بنویسید پشت سر هم. پشت سر هم ایک کے بعد ایک آگے پیچھے نہیں لگاتار. بھلے پشت سر ہم لگاتار یا ایک کے بعد ایک. بھلے من امروز پشت سر هم بریانی میخورم. بله خب متوجه شدید؟ بله انشاءاللہ که خدا نصیحت میده انشاءاللہ و همیشه شاد باشید و خوشحال. انشاءالله. خب عذرا خاتون خواهر سلام، شما خوب هستی شما؟ عذرا خاتون خواهر که مشغولن خدا به همسرشون شفا بده انشاءالله. همسرشون مریضن. شما هم دعا دوستان دعا کنید. کنچ فاطمه سلام، شما خوب هستی؟ سلام آقا. بله من خوبم. شما خوب؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ بله آنها خوبن. خانواده شما چه خبر؟ آنا خوبم. شما چه کار میکنی؟ من با شما صحبت میکنم. شما بفرمایید در بهار هوا الان چطوره؟ گرم است. اینجا هم هوا گرمه. بله آقا. هوا خیلی گرمه همینجا. بله بعضی جا بارانی، بعضی جا که همینجا گرم. خیلی خوب. شما نهار چی خوردی امروز؟ برنج و عدس خوردم. برنج و عدس و سبزی خوردم. من سبزی هم خوردی؟ بله آقا. خیلی خوب. شما بفرمایید شما کتاب کار تا درس چندم نوشتی؟ کتاب کار تا درس چندم؟ شما درس پنجم و ششم فرستادی؟ درس چندم شما فرستادی؟ درس چهارم، پنجم، ششم. بله بله کنچه فاطمه امروز کتاب کار می نویسه. بله می فرسته. خب انشاءالله که همه دوستان بنویسند و بنویسید. دوستان جدی باشید. بله دوستان بنویسید حتما. و خیلی راحته دوستان، هم خیلی راحته و هم برای امتحان خیلی مهمه. همه دوستان همان طوری که میدانی کتاب کار خیلی مهمه. متوجه هستی دوستان؟ کائنات فاطمه سلام، شما خوب هستی؟ سلام. خانواده شما خوب هستند؟ بله مریض هستی شما؟ بله آقا من تب دارم. دارو خوردی شما؟ بله خوردم. چرا شما اینقدر مریض میشی؟ نمیدونم آقا. نمیدانی؟ نه. بگید اگر مشکلی داری بگید، ما میگیم در خانه شما. بله خب
خوب مثلا مراقب خودتان باشید، دارو سر وقت بخورید و مراقب باشید. ذهین فاطمه خواهر سلام، شما خوب هستی؟ علیکم السلام. بله من خوبم. خوبی شما؟ منم خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آنها خوبن. خانواده شما چه خبر؟ خوبم. خوش می‌گذرد؟ بله خوش می‌گذره. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءالله شما هم چلین. شما امروز نهار چه خوردی؟ من امروز نهار سبزی و نان خوردم. نهار سبزی خوردی. خیلی خوب، شما بفرمایید. شما داشتی چی کار میکردی؟ داشتم کارهای خانه را انجام میدادم. داشتم کارهای خانه را انجام میدادم. دوستان همانطوری که متوجه هستید ما درس نهمی که شروع کردیم، بله درس نهمی که ما شروع کردیم نقطه داشت. یک نقطه چی بود؟ نقطه چون. بله نقطه درباره معنای چون، معنای واژه چون، همانطوری که دوستان میدانید چون بعضی از معناها که شما قبلا میدانستی، بعض معنی تو آپ کو پہلے سے پتا تھا. چون یعنی بله بفرمائید. کیونکہ وقت کے معنی میں بھی تھا. زیرا کہ آپ کو پتا بخاطر ان کے من چون دیروز نہیں اومدم، چون مریض بودم، چون مریض بودم یعنی زیرا اس لیے کہ علت ریزن بیان کرنے کے لیے آتا ہے. ایک معنی تو بولیے ریزن جو کہ آپ کو پہلے سے پتا تھا، پہلے سے پتا تھا. ریزن برائے بخاطر چون کے، بخاطر ان کے، زیرا کے. بلے من کتاب کار نہ نوشتم، چون من درس نہ خواندم. بلے من درس نہ خواندم چون من مریض بودم. بلے من کتاب کار نہ نوشتم. دہرائیے میرے ساتھ ریوائز کیجئے. بلے من کتاب کار نہ نوشتم چون من مشغول بودم. چون من مشغول بودم. بله کائنات من مشغول بودم. بله دیگه شما الان هم شاید مشغولی. بگید من کتاب کار ننوشتم چون مشغول بودم. بله من درس متن نخواندم چون من بگید متوجه نبودم، مشغول بودم. چون بله متوجه هستی دوستان؟ بله. ہاں دیر ایک معنی کیا ہوئے؟ زیرا. علت ریزن بیان کرنے کے لیے زیرا. بلے بخاطر ان کے، بلے بخاطر ان کے، بسبب ان کے یا بعلت ان. متوجہ شدید دوستان؟ ایک معنی تو یہ ہوگا. کون سے؟ دیروز دوستان، دیروز من کتاب کلاس نہیں اومدم چون من مشغول بودم. دیروز من کلاس نہیں اومدم چون بیمار بودم. من کتاب کار نہ نوشتم چون بلے من درس نہ خواندم. بلے من کلاس نہیں اومدم چون کار داشتم. متوجہ شدید بلے دوستان؟ متوجہ شدید؟ بلی. خوب ایک معنی تو یہ تھے. دوسرے ایک معنی کیا تھے؟ خوب من کلاس چرا دیر اومدی. بله چرا دیر اومدی؟ ببخشید چون من خانه اومدم دیر شده بود. چون من خانه اومدم دیر شده بود. چون من خانه آمدم یعنی دیر شده بود. یعنی وقت کے معنی. آپ دیر سے کیوں آئی؟ میں دیر سے آئی کیونکہ جب میں گھر آئی تو دیر ہو گئی تھی. بلے چون من خانه اومدم دیر شده بود یعنی وقتی که من خانه اومدم. وقتی که متوجه شدید دوستان؟ بله. هنگامی که، وقتی که، هنگامی که. شما دیروز در کلاس چرا حرف نمیزدی؟ شما دیروز در کلاس چرا حرف نمیزدی؟ حرف نمیزدی یعنی کل آپ کلاس میں کیوں نہیں بول رہی تھی؟
بله بگی چون من در کلاس حرف نزدم. چون بله بفرمایید. چون من کلاس اومدم شلوغ بود. بله چون من کلاس بودم شلوغ بود، یعنی جس وقت ہنگامی کہ من کلاس بودم شلوغ بود، شور تھا. متوجہ شدید دوستان؟ بلے آقا. دوستان چون یا جیسے ہمارے اس درس اس متن میں کیا تھا، وہ بیمار کے پاس آیا، ابو ریحان بیرونی کے پاس، ان کا فرینڈ پرانا، کہا کہ مجھے بیماری پوچھنے ہے، تو کہا کہ وہ مسئلہ جو آپ سے بات بتایا تھا وہ مسئلہ دوبارہ بتا دیں کہ یہ کون سا وقت ہے اس سوال کا، یہ بھی کوئی وقت ہے پوچھنے کا، آدمی موت کے قریب ہے. تو اس نے کہا کیا کدام یہ کزن دو بہتر ہے، ان میں سے کون سا ایک بہتر ہے، بے دانم و بے میرام یا نادانست بے میرام، جان کر مروں یا جاہل مروں. بہرحال اس نے بتایا، پھر وہ پلٹ گیا. جیسے ہی پلٹا بھی چند قدم دور نشد بود، ابھی چند قدم بھی دور نہ ہوا تھا کہ صدائے شیوے از خانے بلند شد، نالا و فریاد کی بلند آواز گھر سے اٹھ پڑی. چون سراسی میں برگشت بازگشت، چون بازگشت بیمار مر سراسی میں یعنی دوستان سراسی میں بلے بوکھلاہٹ میں، گھبراہٹ میں. متوجہ شدی؟ چون سراسی میں بازگشت، جیسے ہی ڈرا ہوا گھبرایا ہوا پلٹا. چون بیمار از دنیا رفتے بود، بیمار مردے بود، بیمار مردے بود. بے نویسی دوستان، بے نویسی. چون سراسی میں بازگشت، بیمار مردے بود، جیسے ہی بوکھلایا ہوا گھبرایا ہوا پلٹا، بیمار مر چکا تھا. متوجہ شدی؟ بلے. من کتاب کا نہ نوشتم. دوستان من کتاب کا نہ نوشتم. چون من درس خواندم. صحیح بتا دیجیے، کوئی تو بتا دے صحیح بات. ہاں انہوں نے صحیح بات بتائی. چون خودکار نداشتم، خودکار نداشتم. دو سمجھ میں آیا؟ سکینه سلام، شما خوب هستی؟ سلام. خوبم متشکرم. شما چرا دیر اومدی؟ در مراسم عزا بودم. چون من در مراسم عزا بودم. چون من در مراسم عزا بودم یعنی زیرا کے، بخاطر ان کے، اس لیے کہ میں مراسم میں بڑی معنی ہے چون زیرا وقتی کے. بلے چرا دیر اومدی، چون خانه اومدم، چون خانه برگشتم، چون خانه اومدم دیر شده بود. جس وقت میں گھر آئی تو لیٹ ہو گیا تھا. خب یہ دو معنی سوم مانند، مثل. بله متوجه هستی دوستان؟ نگاه میکنید؟ بله آقا. بله خیلی خوب نگاه کنید. بله. خیلی خوب. یعنی چون علم را چون گوهر بدانی، کتاب را چون قرآن کریم کتاب را چون گوهری بدانی، چون گوهری بدانی یعنی کتاب کو گوہر کی طرح، مانند یعنی طرح، مثل کتاب را چون گوہری بدانی، دوازان بخوبی استفادہ کنی. کتاب کو گوہر کی طرح، قیمتی گوہر کی طرح. علم گوہر ہے. دیکھیں آپ جانتے ہیں کہ کچھ چیزیں ایسی ہوتی ہیں کہ انسان اپنی مرضی سے کرتا ہے، حاصل کر لیتا ہے، نہیں کرے گا تو نہیں ملے گی. آپ کو معلوم ہے علم ان چیزوں میں سے ہے جس میں خالی کوشش کام نہیں آتی. علم میں خالی کوشش کام نہیں آتی. چیزیں چاہیے. بتائیے کیا چیزیں چاہیے علم کے لیے؟
ایک محنت، ایک توفیق اللہ محنت کی. توفیق حاصل. آپ کتنے محنتی، کتنی ذہین ہو، اللہ کی توفیق نہ ہو تو آپ کچھ نہیں کر پائیں گے، علم حاصل نہیں کر پائیں گے. جی خالی توفیق ہو، آپ محنت نہ کریں تب بھی کچھ نہیں کر پائیں گے. توفیق پہلی بات تو اللہ ایسے کو دیتا ہی نہیں ہے جو محنت نہ کرے. جی لہٰذا اس لیے کیا کہا العلم نور، علم نور ہے. یقذف اللہ فی قلب من یشاء، اللہ جس دل میں چاہتا ہے اس میں رکھ دیتا ہے علم کو. تو اس کا مطلب یہ ہوا کہ علم ہمارے اختیار میں نہیں، ہم صرف محنت کر سکتے ہیں. اس کے لیے ہمیں اب ظاہر سی بات ہے نور آتا ہے دل میں. دل کا مطلب یہ دل نہیں ہے یہ والا فزیکل دل، دل کا مطلب روح، جان. اور جب تک روح اور جان میں اس کے لیے آمادہ نہیں ہوگی تب تک وہ وہاں کیسے آئے گا. علم نور ہے نا، تو نور کے لیے ایک مقام ہے نا. نور کہاں ٹکتا ہے؟ نور کی جیسی جگہ ہو ٹکنے کی وہیں تو ٹکے گا. جی لہذا علم را چون گوہر بدانید، کتاب را چون گوہر بدانید. ہاں دو بخوبی استفادے. متوجہ شدید دوستان، کیونکہ بعض باتیں صرف مان لینی چاہیے، بعض باتیں صرف مان لینی چاہیے، یہ نہیں پوچھنا چاہیے کیوں. ہمارے استاد تھے، خود ہیں، خدا ان کو عمر طولانی دے، بابرکت دے، بڑے زبردست خطیب، مبلغ. یہ لوگ آج منبر پہ تبلیغیں کر رہے ہیں، وہ زمانے میں کیا کرتے تھے جب کچھ نہیں تھا یہاں کے انڈیا کے منبروں پہ. ٹھیک ہے، اس زمانے میں تبلیغ کیا کرتے تھے، اس زمانے سے آج تک. وہ کہتے تھے کہ آج مت پوچھو مجھ سے کچھ بھی، جو کہہ رہا ہوں چپ چاپ مان لو، یہ سوچ کے کہ میں تمہارا باپ سے بھی بڑھ کے ہوں اور باپ اولاد سے کے لیے برا نہیں چاہے. آج مت پوچھو کیوں. میں یہ کہہ رہا ہوں کہ یہ مت کرو تو مت کرو، میں کہہ رہا ہوں یہ کرو تو کرو. آج سے 25 سال بعد فارغ ہو کے کبھی یہ کہیں مجھے آ کے پوچھ لینا، میں آپ کو جواب دوں گا کہ کیوں کیا تھا. اور مجھے یقین ہے، میں 100% گارنٹی سے لکھ کے دے رہا ہوں، آج سے 25 سال بعد تم میں سے کوئی بھی مجھ سے نہیں پوچھے گا کہ کیوں کہا تھا. کیوں؟ اس لیے کہ تم خود سمجھ چکے ہوں گے کہ انہوں نے کیوں کہا تھا. متوجہ شدید دوستان؟ بلے کتنی اونچی بات ہے، سمجھے آپ؟ بات سمجھے آپ؟ کتنی اونچی بات ہے کہ آج مت پوچھو اس کی وجہ، کیوں کہہ رہا ہوں میں ایسا، کیوں نہ کریں، کیوں کریں. آج سے 25 سال کیوں؟ بعض چیزیں ٹائم کے ساتھ خود بخود جواب مل جاتے ہیں، خود بخود جواب مل جاتے ہیں. آج اگر ہم سے جتنی باتیں کہی تھیں، آج ایک ایک بات ہمارے دل میں ایسی چھپی ہوئی ہے اور ہمیں ان کا جواب بھی آج پتا ہے. اس کا جواب بھی آج ہم نے کبھی نہیں پوچھا ان سے کہ آپ نے یہ بات کیوں کہی تھی، کیونکہ ان کی اتنی باتوں میں کوئی اتنی سی بات ایسی نہیں بیٹھی جو غلط بیٹھی ہو، یہی وجہ ہے کہ انہوں نے اپنے جتنی بھی تربیت کی اس زمانے تک، اس زمانے کے پڑھا ہوا کوئی لڑکا وہاں کا اتنا ہی سٹیک بولتا ہے کہ اس نے جو بول دیا وہی ہونا ہے. کیوں؟ کیونکہ دنیا دیکھ کے تجربے ہو جاتے ہیں، دور بات سے اس کی انتہا کا پتہ لگ جاتا ہے. متوجہ شدید، درس نہوم درس نہوم. لہٰذا علم کو اہمیت دیجیے. میرے کہنے کا مقصد یہ ہے علم کو، کیونکہ بعض موقع ایسے ہوتے ہیں کہ آدمی غلطی ہوئی بعد میں اس کو سدھار سکتا ہے، لیکن کچھ چیزیں ایسی ہوتی ہیں جو انہیں سدھارنے کا موقع بھی نہیں ملتا ہے. علم نور ہے، اس کی اہمیت کو جانیے، سیکھیے، پڑھیے. اس لیے کہ اگر یہ وقت نکل گیا تو پھر واپس نہیں آئے گا، پھر پچھتانے کا بھی کوئی فائدہ نہیں ہے. اور آپ خود جانتے ہیں کہ آپ خود اپنے آپ کو سوچیے کہ کیا آپ نے کبھی سوچا تھا کہ اس طریقے سے ہمیں علم اس طریقے سے گھر بیٹھے ہوئے بھی مل سکتا تھا؟ نہیں. تو اس کو وہ علم جس کے لیے گھر بار چھوڑ کے انسان، چاہے لڑکی ہو چاہے لڑکا، مدرسوں میں جانا پڑتا ہے، اپنے عزیزوں کو، خوشیوں کو، تہواروں کو چھوڑ کے جا کے سیکھنا پڑتا ہے، وہ علم آپ کو گھر میں ملے گا. اور اگر آپ اس کی اہمیت کو نہ سمجھیں تو بہت زبردست حساب بھی ہوگا. درس نہوم بے خانی بستان خوب مت می خانم اول ما تا اینجا خاندیم کا کجا مانا یہ چون. اور ایک کلمے ایک نقطہ ہے تھا، نقطہ اول چی بود بستگان. بعض ورڈ ایسے ہوتے ہیں جو جمع پہ دلالت کرتے ہیں، کائے پہ؟ جمع پہ، لیکن ان کا کوئی مفرد یوز نہیں ہوتا. آپ جانتے ہیں کہ مفرد ہے تو اس کا جمع بھی آتا ہے، لیکن بعض جمع ایسے جن کا مفرد ہے ہی نہیں. بستگان
बस्तगान हमवारे में सूरत जम आयत, बस्तगान हमेशा जमा की शक्ल में आता है, बस्तगान ही आता है। वह शक्ल मुफरद इन कलमे, इस कलमे की मुफरद शक्ल इस्तेफादे में मिशवल यूज नहीं होती। यूज नहीं होती ज़बान उधर फारसी, फारसी ज़बान में बस्तगान किसे कहते हैं? अफरादी के अफराद, बस्तगान अफराद में, हाँ, किसी अफराद के बस्तगान किसे कहते हैं? किसी इंसान के बस्तगान किसे कहते हैं? बेगुरूहाई, उन गुरूह को कहते हैं हम चुन बस्तगान दर्जा एक, नंबर एक के जो फैमिली मेंबर होते हैं। हम जानते हैं कि तबके बंदी है, तबके अव्वल में माँ बाप बहन भाई बीवी बच्चे आते हैं जी। पहले किसमें? जी दर्जे दर्जे अव्वल में। आप मीरास की बहस जब मसाइल में पढ़ेंगे तोज़ी में, तो कुरान में भी देखेंगे या उसमें, तो एक आते हैं कौन से बोली, दर्जे अव्वल, दर्जे दोम। दर्जे अव्वल में कौन कौन आता है? तबक़े अव्वल में माँ बाप बहन भाई बीवी बच्चे, दूसरे में चचा फूफी खाला मामू, तीसरे में फिर और इधर आदर के, ठीक है। तो अफराद के बस्तगान बेगुरूहाई, उन गुरोह को जैसे बस्तगान दर्जे अव्वल जी, तबक़े अव्वल के जो रिश्तेदार हैं, सन पिदर मादर बरादर ख्वाहर हमसा फर्जंदान, वो दर्जे दो अम्मू अम्मे दाई खाले फर्जंदान। दर्जा एक और दर्जा दो में तकसीम होते हैं। किसी भी ग्रोह इंसान के बस्तगान दो ग्रोह में तकसीम होते हैं, जैसे दर्जा अव्वल दर्जे दो। मुतवज्जह शुदी, ये सब कौन है? दर्जा अव्वल और दर्जा दो वाले सब कौन है? बस्तगान। बस्तगान नुक्ता दो, बे इन जुमले तवज्जो कुनी दोस्तान, बे इन जुमले तवज्जो कुनी। चुन सरासी में बाज़गश्त, भले यानी जिस वक्त वो डरा हुआ घबराया हुआ पलटा, बीमार मुर्दे दूर। दर इन जुमले, इस जुमले में चून बेमाना है ये वक्ती के हिंगामी के आमद। इस जुमले में चून लफ्ज़ जो है वो वक्ती के और हिंगामी के बेमाना में, यानी जिस वक्त। दरबे सियारी जुमला है ये दीगर, दूसरे बहुत से दूसरे जुमलों में चून माना ये गुनागुनी दारत, मुख्तलिफ माना रखता है लफ्ज़ चून। मानंदे अलिफ, एक माना बेमाना ज़ीरा, ज़ीरा यानी बेखातिर इनके, बेसबब इनके, बेइल्लत इनके। हर फंगा कामिल ना शनीद, उसने मेरी बात को पूरा नहीं सुना। चून गलेदार, क्योंकि उसे बहुत जल्दी थी, क्योंकि यानी ज़ीरा के, बेखातिर इनके, बेइल्लत इनके। ये सबसे ज्यादा आपको मालूम है ये वाले माना नहीं? बेमाना मिसलो मानन, मानंद और मिसल के में माना है। किताब चुन गौहरी बेदानी, इल्म चुन नूरास, इल्म चुन नूरास, चुन नूरास यानी इल्म नूर, इल्म चुन नूरास, इल्म क्योंकि नूर। हाँ देखिए क्योंकि के माना क्यों कर रही हैं? इल्म चुन नूरास, इल्म नूर की तरह, नूर की तरह, मिसल मानिन, इल्म नूर की तरह, नूर की तरह, इल्म नूर की तरह है। भले किताब चून गौहरी बेदानी, किताब को गौहर की तरह माने जानो, वजान में खूबी इसके बाद और उसे अच्छे से यूज करो। मुतवज्जह शुदी, चून के माना देखिए मिसल मानिन के भी हैं और जिस वक्त भी है और जीरा के। अबू रेहान बीरूनी, अबू रेहान मोहम्मद बिन अहमद, अबू रेहान का नाम क्या था? मोहम्मद, बाप का नाम अहमद। रियाजी जान, बड़ा मैथमेटिक जानने वाला, वो फैलसूफ और फिलोसोफर ईरानी फिलोसोफर और मैथमेटिक जानने वाला। दर साल सीसद शस्तो जो 2 हिजरी कमरी, 362 हिजरी कमरी, अभी कितने चले? 1445, यानी 1100 साल हो गए, नहीं हो गए? जी यानी इमाम ज़माने की ग़ैबत कुबरा कब आगाज हुई है? ग़ैबत कुबरा जी बोलिए। ग़ैबत कुबरा का कब आगाज हुआ है? 329 फरामोश कर दम। ग़ैबत कुबरा 329 से शुरू हुई है, 329 से जब इमाम ज़माना की ग़ैबत शुरू हुई है तो 29 से 62 कितने बैठे? 33 साल जी 29 से 62 33 साल हुए ना?
कमाल है, इतना तो बोल दीजिए भाई, हद हो गई। 29 से 62 कितने हुए? हेलो 31 साल। 29 से 62 कितने हुए? 33। 33। क्यों नहीं बोल रहे आप लोग भाई? 33। हाँ 33। 29 से 62 कितने हुए? 33। 33 साल। 62 में से 29 कम करोगे तो 33। तो इमाम ज़माना की ग़ैबत कुबरा जब शुरू हुई है उसके 33 साल बाद पैदा हुए। ये समझ में आ रहा है कितने पुराने हैं ये अबू रेहान बिरूनी? भले मुतवज्जे शुदी? भले खूब। 362 हिजरी कमरी दर ख्वारिज़्म, ये इलाका था उस बीरुन भी कहा जाता है, दुनिया उम्मत दुनिया में है। ख्वारिज़्मी एक आप देखा होगा बहुत से उलमा के आगे लगता था। वह अवाइल उम्रा, उसने अवाइल कहते हैं आगाज, इब्तदाई उम्र को दर ज़ातगाह खुद, अपनी ज़ातगाह यानी पैदाइश की जगह, जाए पैदाइश यानी वहीं बेरून में ख्वारिज़्म में वज़ीर सुल्तान ख्वारिज़्म शाहियान गुजारानी, उनकी हुकूमत के तहत इसने वहाँ गुजारे इब्तदाई साल। वो बाद अजान उसके बाद चंद साल दर गुरगान, 2 साल गुरगान में, वो ईरान में एक शहर है गुरगान। वो दर दरबार काबूस इब्ने वशमगीर, काबूस एक बादशाह था, उसके दरबार में बेसरबोर्द यानी वहाँ गुजारे। वो किताब अल आसारुल बाकिया, अल आसारुल बाकिया नाम की किताब पे नाम आन पादशाह तालीफ कर, उस पादशाह के नाम से लिखी। बाद मुद्दती, कुछ मुद्दत बाद बे ख्वारिज़्म बाज़गश्त, वहाँ पलट आया अपने जाए पैदाइश जहाँ थी इसकी आबाई वतन। वो दर दरबार अबुल अब्बास मामून इब्ने मामून, अबुल अब्बास मामून इब्ने मामून के दरबार में रहा। मान या नहीं रहा? महमूद गजनवी जो आप जानते ही हैं, महमूद गजनवी याद है आपको, जिसने हिंदुस्तान पे भी हमला करके हिंदुस्तान में भी हुकूमत की थी। महमूद गजनवी दरहंगा में बाज़गज पे गजनीन। महमूद गजन कहाँ है अभी? ये गजनी कहाँ है? गजनी इस टाइम अफगानिस्तान में है। अफगानिस्तान उस जमाने में वो सब ईरान था। महमूद गजनवी दरहंगा में बाज़गज पे गजनीन। महमूद गजनवी गजनीन की वक्त तरफ पलटते वक्त दर साल 402 हिजरी कमरी 460 हिजरी कमरी में अबू रेहान रहा। अबू रेहान को बाद चंद तने दीगर दूसरे कुछ अफराद के साथ, अबू रेहान को दूसरे कुछ अफराद के साथ दानिशमंदान ख्वारिज़्म शाह उस इलाके के उलमा में से, दानिशमंदान में से कुछ को और अबू रेहान को बेगजनीन गजनीन ले गया। इन सबको कहाँ ले गया? गजनी ले गया। भले अबू रेहान बादहा, अबू रेहान ने उसके बाद चंद बार कई बार ख्वारिज़्म ख्वारिज़्म पलटा आया, मुसाफरत करा, सफर करता रहा। दर बीशतर जंगाई महमूद गजनवी में हिंदुस्तान, महमूद गजनवी की अक्सर जंगें जो हिंदुस्तान में हुई उसमें हमराह उबूद उसके साथ था। ये अब साथ थे अबू रेहान बिरूनी, किसके साथ? महमूद गजनवी के, यानी हिंदुस्तान आए हैं ये। दानिशमंदान हकीमान हिंद, हिंदुस्तान के हुक्मरान दानिशमंदान के साथ मुबाहिसे और मुबाहिसा और मुलाकात करते थे। उधर हिंद, इन्होंने हिंदुस्तान में ज़बान संस्कृत आमोज, ज़बान संस्कृत को सीखा। वो दायरे मालूमात खुदरा और अपने मालूमात की जानकारी का जो दायरा है गुस्तरिश ज़्यादा फैला, अपनी मालूमात को ज़्यादा बढ़ा दिया। अज जुमले नविश्तहा व तालीफात वे, उसकी उनकी तालिबात और नविश्तहानी मकतूबात में से मीतवान में किताब है, ज़ीर इशारे कर, इन किताबों की तरफ इशारा कर सकते हैं जो उन्होंने लिखी हैं। किताब अल आसार बाक़ियतो अनिल कुरूनिल खालिया, आसार बाकी मानदा खाली सदियों के बाकी मानदा आसार के दर हुदूद साल 390 हिजरी कमरी नविश्ते शुदे जी, तकरीबन 390 हिजरी कमरी में लिखी गई। वो मौजू है, इसका मौजू क्या था? अल आसार बाक़िया अनिल कुरूनिल खालिया का तकवीम, कैलेंडर, तारीख, साल, आयात ईद की जमा, मिल्लत आई मानंद ईरान, ईरान जैसी कौम, यूनानियों की ईदें जी, यहूदियों की, ईसाइयों की ईदें कौन कौन सी हैं, खुशियों के तारीखें कौन सी हैं, साल, तकवीम, सब इसका क्या था? इस किताब का मौजू था। आसारुल बाक़िया अनिल कुरूनिल खालिया में इन चीज़ों के बारे में लिखा गया था। मुतवज्जे शुदी तहसीन फातिमे, गुंचे फातिमे, सकीने ज़ैन फातिमे खां, भले तहसीन फातिमे अल आसारुल बाक़िया अनिल कुरूनिल
خالیہ. عالیہ. اس کا موضوع کیا تھا؟ تقویم، کیلنڈر، سال، آیات ملت ہائی، الگ الگ قوموں کی عیدیں، جیسے ملت ایران، ایرانی قوم، جیسے سختیان ایک قوم تھی، خوارزمیان، پارسیان وغیرہ. وہ یونان گریس کو بولتے ہیں، وہ نیز گریس جو ملک ہے، ٹھیک ہے، وہ نیز آیات ادیان بزرگی اور بڑے بڑے دینوں کی عیدیں، جیسے یہود جیسے یہود، مسیحیت اور اسلام کی عیدوں اس میں ذکر کی گئی ہیں. کون کون سی تاریخ؟ ایک کتاب ہے تحقیق مال الہند من مقبولۃ فی العقل او مزدولہ. یہ تحقیق مال الہند، ہندوستان کی بارے میں تحقیق، دربار علوم مذاہب و آداب و رسوم مردم ہند نگاشت شجاعت، کہ یہ کتاب ہندوستان کے لوگوں کی رسم و رواج، آداب، مذہب کے، ہندوستان کے مذاہب اور علوم کے بارے میں لکھی گئی ہے. نگاشت شجاعت یعنی لکھی گئی ہے. ایک کتاب ہے التفہیم لأوائل صناعت التنجیم. یہ ایک ایسی کتاب ہے کتابیات کے درباری ستارے شناسی، یہ ستارے شناسی کے بارے میں، علم نجوم کے بارے میں، کہ ابتدا در سال 420 ہجری قمری به فارسی نوشته شد، کہ یہ 420 ہجری میں فارسی میں لکھی گئی تھی. وہ بعد اس کے بعد خود ابو ریحان نے آنرا اس کو عربی ترجمہ، خود نے عربی میں ترجمہ کیا، اس کا ٹرانسلیٹ کیا، کہ ہر دو نسخے یہاں در دست بھی باشد، کہ دونوں نسخے موجود ہیں، دونوں عربی والا بھی فارسی والا بھی. ان دانشمند بزرگ، یہ بڑا دانشمند، در سال 440 ہجری قمری میں در شہر غزنین میں دار فانی را ودا کو، دار فانی کو ودا کہا، خدا حافظ کا. دار فانی فنا ہونے والا گھر، دار فانی فنا ہونے والا گھر. کون ہے فنا ہونے والا گھر؟ یہ دنیا فنا ہونے والے گھر کو اس نے ودا کہا. متوجہ شدی دوستان درس کے نہوں؟ بله آقا. خوب آقای نهال خیلی دور دیر اومدی. بله آقا ببخشید آقا. کجا بودی؟ خوابیدم آقا. خواب بوده؟ بله آقا. خواب بودی؟ خواب بود. بله آقا. خیلی خواب خسته شدی؟ بله آقا خسته شدم. خب ز گهواره تا گور، ز گهواره تا گور دانش بجویی. تحسین فاطمه، ز گهواره تا گور دانش بجویی. بله چه شد تحسین فاطمه؟ چون دو چار تحسین فاطمه صدای من میرسه؟ بله تحسین فاطمه. تحسین فاطمه مشغول است. اسم شما چیه؟ خیلی خوب. غنچه فاطمه چی؟ اسم شما؟ اسم سمانہ زہرا. سما. خیلی خوب. غنچه فاطمه شما بخوانید ز گهواره تا گور دانش بجویی. ز گہوارے تا گور دانش بجوئی، یعنی گہوارے سے لے کر قبر تک علم سیکھیں. علم حاصل کرو. بلے اطلب العلم من المہد الى اللحد. پیر مردی کے سالہائی عمرش بے ہفتاد و ہشت رسیدے بود. وہ بوڑھا مرد کے جس کی عمر کے 78 سال ہو گئے تھے، در بستر بیماری بیماری کے بستر پہ واپسین لحظات زندگی را می گزرانید. لحظات زندگی را می گزارید. وہ اپنی زندگی کے آخری لمحات، واپسین لحظات زندگی کے آخری لمحات می گزرانید، گزار رہا تھا، ان کو گزار رہا تھا. بستگانش با چشمانی اشکبار، بستگانش با چشمانی اشکبار، اس کے رشتہ دار اشکبار آنکھوں سے نگران حال
نگران حال وے بودائیں اس کی حالت سے پریشان تھے، پریشان تھے، ناگاہ نفس او بے آنگاہ کے نفس او بے شمار افتاد، کے نفس او بے شمار جس وقت اس کی سانسیں بے شمار افتاد گنتی پر آ گئی، یعنی سختی کے ساتھ آنے لگی، کے ساتھ آنے لگی، دوستی دانشمند ایک دانشمند دوست بالین وی بربالین وے حاضر شد، بربالین وے حاضر شد، پانے حاضر ہوئے وہ با باندوئی بسیار بہت غم کے ساتھ جویا شد، حال اورا جویا شد، اس کے حالت کو پوچھا، اس کی حالت پوچھی، حالت مت کر کلماتی بردے و کوتا مرد بیمار با کلماتی بریدے و کوتا، از دوسری دانشمند خودخواہش بیمار مرد نے چھوٹے اور ٹوٹے پھوٹے الفاظ، کٹے ہوئے ٹوٹے ہوئے الفاظ سے اپنے دانشمند خود اپنے دانشمند دوستوں سے خواہش کی کہ یکی از مسائل ایک مسائل علمی را کے زمانی بابی درمیان جو ایک زمانے پہلے اسے درمیان گزاشت بود، اس سے کہا تھا، جو اس سے بتایا تھا بعض گوئی اس سے کہیں، بعض گویا یعنی کہیں بتائیں، دانشمند نے کہا، ای دوست گرامی، اے میرے دوست، میرے اکنون در عزیز دوست، اے میرے عزیز دوست، اکنون در چنین حالت ضعیف اکنون در حالت ضعف و بیماری جائی این پرسش است، یہ کون سی جگہ ہے؟ یہ ضعف و اس کمزوری اور بیماری کی حالت میں یہ کون سی جگہ ہے؟ اس سوال کی بیمار با ناراحتی پاس شما بخانید از اینجا کی میخوانه؟ بله بخوانید. بیمار با ناراحتی پاسخ داد. بسم اللہ بله بله. بسم اللہ الرحمن الرحیم. بیمار با ناراحتی پاسخ داد. بیمار غمزدہ ہو کر جواب دیا. بیمار نے غمزدہ ہو کر جواب دیا. بله. خدا میں یکی از ان دو بہتر است. ان دونوں میں سے کون سا بہتر ہے؟ ان مسئلے را بے دانم بے مریم یا نہ دانستے و جاہل در گچرم. یہ مسئلہ جان کے مرو یا نادانستار جاہل گزر جاؤں یا جاہل گزر جاؤ. مرد دانشمند مسئلے را باج کو. عالم مرد نے مسئلے کو دوبارہ کہا. سپس جائے برخاست و دوسرے بیمار اس کے بعد اس جگہ سے اٹھا اپنی جگہ سے اٹھا بیمار مرد دوست کے پاس سے ہٹ گیا. ہنوز چند قدمی دور نہ شدے بود، ابھی چند قدم دور نہ ہوا تھا کہ شیوان از خانے بیمار برخاست. نالا و فریاد بیمار کے گھر سے اٹھا. چون سراسی میں باج گشت بیمار چشم جہان فرو بستے بود. جیسے ہی گھبرایا ہوا پلٹا بیمار نے اپنی آنکھیں دنیا سے بند کر لی. مردی کے در دم مرگ نید تشنئی فراگیری و دانش اندوزی بود. وہ مرد کے موت کے نزدیک جو موت کے نزدیک بھی علم سیکھنے اور یاد سیکھنے کا پیاسا تھا. ابو ریحان ایک یہ بزرگ ترین ریاضی دانا و فیلسوفان ایرانی است. ابو ریحان ریاضی دانان و فیلسوفان ایرانی است. ایرانی بڑے فلسفیوں میں سے اور بڑے میتھمیٹک جاننے والوں میں سے ایک ہیں. وہ آج بزرگ ترین افتخارات کشور ایران است. وہ ایران کے بہت بڑے پائے ناچ شخصیت میں سے ہے. ہمیں زندگی ابو ریحان در تالیف و تحقیق و دانش اندوزی گزشت. ابو ریحان بیرونی کی تمام زندگی تعلیم، ریسرچ اور علم حاصل کرنے میں گزری. تا سال 428 ہجری قمری کے 605 سالہ جمرش میں گزشت. ہجری سن 428 تک 27 تک 65 سال کی عمر گزری. یہ 113 جلد کتاب نوشتے بود. 427 ہجری قمری کے 65 سال اس کی عمر سے گزرے تھے ابھی،
اتنے تک 113 جلد کتاب نوشته بود 113 جلد کتاب لکھ چکا تھا این کتاب هارا در مسائل گوناگون از قبیل ستاره شناسی این کتاب یہ کتابیں در مسائل گوناگون مختلف مسائل جیسے از قبیل جیسے ستارے شناسی ستاره شناسی فزیک کی ریاضیات تاریخ جغرافیات داروشناسی ادب و رسوم ملل و دیگر دانش ملل یعنی جمع ملت تھا وہ دیگر دانشات جیسے ستارے شناسی یعنی علم نجوم ریاضیات میتھمیٹک تاریخ ہسٹری جغرافیہ داروشناسی یعنی دوائیوں کے بارے میں کاموں کی آداب کے ملل قوموں کے آداب اور رسموں کے بارے میں اور دوسرے علوم کے بارے میں ہیں کتابیں باوجود آن کے 2000 سال شما بخانید ازینجا شما بخانید سکینے باوجود آن کے سکینے زود باشید ہیلو مہمانداری خوب تحسین فاطمه هستند بله آقا هستم بخوانی و وقت تمام شد بخوانی بله باوجود آن که بیش از 1000 سال از عصر ابو ریحان اس کے باوجود کہ ابو ریحان کے زمانے کو 20,000 سال میں گزرا یعنی 1000 سال سے زیادہ گزر رہے ہیں کتاب ہے یعنی ان کے بیشتر آثار و کتاب ان کے اکثر کتاب اور آثار فکر کے اعتبار سے تازے لگتے ہیں نئے لگتے ہیں بے نظر میراثت کے اندیشے و رویش تحقیق اس کی ابو ریحان کی فکر اور طریقہ تحقیق کا طریقہ جی در مسائل علمی مسائل میں بے اندیشے و رویش دانشمندان امروز بیشتر نزدیک بودے اس زمانے کے علماء کے رویش اور فکر سے زیادہ نزدیک ہے تابع رویش و فکر دانشمندان زمانے خود اپنے زمانے کے دانشمندان کی نظر فکر اور رویش کے برخلاف سے زیادہ اس زمانے کے علماء کی رویش اور فکر سے زیادہ نزدیک ہے او پیوستے وہ ہمیشہ بعلت حوادث میں اندیشید وہ ہمیشہ لگاتار رہن پیوستے یعنی ہمیشہ بعلت حوادث میں اندیشید حادثات کی علت اور ریزن کے بارے میں سوچتا رہتا تھا ملے وہ تحقیق و بررسی و کشف چیزہائی ناشناخت عشق میں ورزید اور وہ ناشناخت یعنی انجان چیزوں کو کشف کرنے اس کی تحقیق اور بررسی کرنے کے لیے پر عشق رکھتا تھا درباری دین ہے گوناگون مختلف دینوں کے بارے میں وہ آداب و رسوم ملت ہے مختلف قوموں کے رسوم اور آداب کے بارے میں تحقیق کرتا تھا ریسرچ کرتا تھا اطلاعات بے دست میں آورد اور معلومات حاصل کرتا تھا وہ بے صورت کتاب میں نبی معلومات سب حاصل کرتا تھا اور کتابی شکل میں لکھتے دشمن سرسخت جہالت کا سخت ترین دشمن تھا وہ در جستجوی دانش و بینش بود اور ہمیشہ کیا جستجوی دانش و بینش بود سوچ و فکر اور علم کی تلاش میں تھا از ان لحاظ اس لحاظ سے در قرون گزرے ہوئی صدیوں میں کمتر می توان برائے او نظیری پیدا کر اس جیسا پیدا کرنا تلاش کرنا ممکن نہیں ہے متوجہ شدی خوب دوستان فردا ان درس نهم کتاب کار بنویسید هشتم و نهم این سه درس حتما کتاب کار بنویسید فردا انشاءاللہ ما میبینیم انشاءاللہ وصلی اللہ علی محمد اللهم صل علی محمد وعلی محمد وعلی محمد